کھیچے دوا گماسی تا تمپ دگ پرشتگ و تباہی 16 سال گوستہ کہ دگے سرا کار کنگ نبوتگ محلوک و مسافر پریشانند دلگوش کنے مسلم یعقوبی رپورٹا گومازی تا تم 15 کلومیٹر دگ پرشت پروش شکار ای دگ گوستگیں 16 سالاں جوڑ کنگ نبوتگ سرکاری کاغذاں ای دگ جوڑ کنگ بوتگ بلے زمین سرا انگتا ای دگے جوڑ کنگ ایچ نام و نشان نیست امک جاگا کے چم کپی تی دگ پرشت پروش شکار ہیں دگا مزن کڈو بیٹانی سببا سفر قابل نائند ادا زانک بیبیت ای دگے سرا گومازی نہنگ پولے کارم بوتگ بلے ایو کا شش پلر مکنک بوتگ و ٹیکدارا کار یلد داتگو پنڈوار تگاں تو پولے کار نامکمل کتگ ای دمگا پیسرگی صوبے وزیر لوگاں مستیں آ وزیر لنک روڑا ہم سفر کانت بلے آئی دگے نیمگا اس دلگوشی نداتگ گومازی محلوکاں گو سر وزیر جام کمال اکبر آسکانی کمشنر مکران مکم ای بی اینڈار و آدھگے سرکاری واقداراں گو لوٹ کتگ کہ گومازی نہنگ پلے کار و ای لنک روڑے کار مکمل کنک بیبیت تاکہ مخلوق چا سفری جنجالاں برکیت اکسکش اواریا مسلم یعقوب وش نیوز تمپ بگیشتر و نکتر احوالان سربو کے ہترا فالو و لائک بکنید وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنید وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنید گنٹی بٹنا